صلوات باواز بلند تلاوت فرماؤ. اللہم صلی علی، اجازت ہے جی قرآن پاک تلاوت فرماؤں. صلوات باواز بلند تلاوت فرماؤ. اللہم بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمد لله الذي نورا قلوبنا بمصائب الحسین. بھلا ہوئے کچھ بندے سطر نہیں سمجھی. شبیر کوہیدہ میں دیکھیا ایک وین کرنا جس میرے مرشد چھوڑا ہے. بابا درباروں خالی والا کھڑی دھی دروازے تے کھڑی محبت لکھے بھین تے بھرا دی. میں بازاری ویسا چادری دے سا ماں دعا کر حسین کچھ نہ ہوئے. بی بی آدھی کیا پی آدھی شبیر کو ہی دائی میں دیکھیا تے آہن دربار بچالے جیڑا رنگ دربار دا امات لکھائے تیدا برکا بچان محال. آج یہ بچڑا میں رو دیتا تائیں رولنا ہے ویج بازار آدھے تین شبیر دے گاد لانا لے ہر مول دے دائیں کرنا چادر کان سوال. آج یہ بچڑا میں